السلام عليكم مباشرة من وزام شمال فرنسا من ليل. معنا الأنصار الجزائريين. واش رايك في المقابله هذه تاع البلجيك؟ مقابله زعما هضره قليله اخويا، الله يبارك راهم يعرفوا يلعبوا، ان شاء الله يا ربي نربحوا، ان شاء الله نربحوا 2-0 ان شاء الله يا ربي، ان شاء الله فاغاني وغادي نكاري في الدوزيام تور ان شاء الله. نزيدوا هدف. معنا حماني غليزان. واش رايك في المقابله؟ المقابله راهي تجري في ظروف جيده وان شاء الله نربحوا ان شاء الله. باقي du match. Bon match. On gagne Inch'Allah, on va gagner. Combien le pronostic? والله je sais pas mon gars, تحية الجزائر. تحية الجزائر تحية باريغو. Le petit supporter algérien, tu penses quoi du match? À ton avis, on va gagner? C'est qui gagne? C'est l'Algérie ou la Belgique? L'Algérie, combien on va gagner? 3-0. السلام عليكم. رانا معنا رضوان من باريغو. واش رايك في البارتيه هذه؟ اون فاغاني ان شاء الله. ان شاء الله نفوتوا الدوزيام تور. ان شاء الله نفوتوا الدوزيام تور. الحمد لله انا في مستوى شباب ونشكر وفيف الجيري. ان شاء الله ونروحوا بعيد ان شاء الله. السلام عليكم. نربحوا ان شاء الله بربي. احنا نربحوا بكلمه لا اله الا الله محمد رسول الله. نربحوا ان شاء الله ربي والبراءه ان شاء الله ونروحوا. السلام عليكم. معنا رشيد. السلام عليكم. Salam, Saad. Que pensez-vous du match Algérie-Belgique qui va se jouer dans pas longtemps? Ce que je pense que ça va être dur pour les Algériens et pour les Belges surtout pour les Belges. Les Algériens aussi, mais on fera avec. Inch'Allah. Et votre pronostic? Mon pronostic, allez, 1-0. Ou bien match nul, un des deux. D'accord. Inch'Allah. 1-0 au match nul. Merci beaucoup et bon match. Merci bien à toi aussi. Au revoir. Franchement, ils ont fait une bonne première mi-temps et surtout Sofiane Fegouli, il a fait des bonnes percussions, il a ramené le penalty et Inch'Allah, je voudrais une victoire de l'Algérie à la deuxième mi-temps, Inch'Allah. Combien le score? Inch'Allah, 2-0, doublé de Sofiane Fegouli. Merci Stade News. Merci, salam alaikum. Bon match. معنا مصطفى. واش رايك في المقابله هذه؟ مقابله جميله وان شاء الله ندوب دوزيام ميطون وان شاء الله نربحوا 2-0 ان شاء الله. 2-0 ومراها الدوزيام ان شاء الله. Vive l'Algérie, Inch'Allah نربحوا. ايوا الدوزيام تور. ايوا ان شاء الله نربحوا 3-0. والثالث وان شاء الله الرابع. C'était un peu difficile, mais on a assisté à une très bonne première mi-temps. Défensivement, ils ont été très bien. Et à l'attaque au milieu aussi, ils ont été très bien. Voilà, ils ont bien joué là en première mi-temps. J'espère que ça va continuer en deuxième mi-temps là. On espère. Et on remercie Stade News d'être ici à Lille. C'est un grand plaisir. Merci. 1, 2, 3. Vive l'Algérie. Voilà.
يا خويا بارتي احنا لي جوار كانوا ملاح، كانوا في القمه، مي ما كاش لونترينور نورمالمون لي شونجمون اللي دارهم ما كانوش في محلهم. نورمالمون يدخل ان جوار اللي غاردي بالون ينيرفي شويه لي جوار بلج كيما ابراهيمي، كيما لي جوار كيجوا البالون في الارض. حنا ما لعبناش كاع، كنا نلعبوا لا ديفونس دوبوي برومي ميطون، نلعبوا لا ديفونس. تلعب لا ديفونس باينه بلي لي جوار باش سون تري فور اون فيزيك، كانوا فيزيك تاعهم صحيح بزاف، وكانت باينه بلي دوزيام ميطون راح يدوروا علينا. وهذاك دوزيام بيت باتمون باسكو غولام طلع بزاف، نورمالمون هذيك بلاصه يكون فيها واحد اتاكون اللي غاردي بالون تما، غولام طلع يلعب صافي. هما دوزيام بيت هذاك باتمون كولوار كان فارغ. اون بليس لي جوار تاع لا بيجي هذوك كانوا كيما نقولوا ايدي هازار ولا لي جوار هذوك يطلعوا يديفونديو ويجوا لاطاك، تلقاهم في 5 في لاطاك. حنا ما كاش كاع قاعدين في الديفونس، ما كاش لاطاك كاع. والشونجمون الاخر نورمالمون باش تدخل الاحسن، نورمالمون تدخل ان جوار اللي اتاكون، ما تدخليش الاحسن اللي كاسي البالون. رانا 1-1 ما راناش رابحين 3 ولا تدخل تلعب ديفونس، رانا 1-1 نورمالمون تدخل اتاكون يلعب معاهم بالون. واخويا بارك الله فيكم. السلام عليكم. لونترينور مسيو اونترينور ما درش بس لو شونجمون باسكو لو بروميي ميطون pour les joueurs et le deuxième mi-temps pour l'entraîneur. L'entraîneur il n'est pas fait le bien changement pour l'équipe nationale d'Algérie. مداري l'équipe d'Algérie تلعب توجور لي زيميناتور هادو كاع اللي فاتوا توجور في لاطاك، وهاد الخطره رانا نلعبوا توجور شيما تاكتيك كي سعدان كي هذا. المهم ما عندناش لعابه، ما عندناش المدربين اللي يسيروا اللعابه هذا. لعابه كاينين عندنا اللعابه اللي يلعبوا بالون سي دي تري بون جوار، مي لا غالب اون با بون اونترينور اللي يجيريهم. لا غالب شاك 2-3 نجيب اونترينور كيف قلنا سعدان هاوليك. اليوم لعبنا تقول انت لعبنا انتر كارتي، ماهوش ماتش كاع، ماهوش كاع ماتش في قمه. بروشان ماتش واش رايك البروشان ماتش مع لا كوري؟ لازم نربحوا. انا ماذا بيا يعني يلعب لوفونسيف، يلعب بين ايكيب اللي لاق تلعب واللعابه اللي لاق يلعبوا، يلعب لوفونسيف. جامي عندنا اللعابه يلعبوا كاع في لورو، هو كاع سيدي طريب بون جوار. سيدي طريب بون جوار، كاين جابو، كاين غيلاس، كاين كوتي دروا، كاين اليوم اسمه اللعابه فغولي يلعب ريال دروا. انا طاكون طريب بون جوار يلعب ريال دروا. فوتبول هذا ما تقدرش تربح امبوسيبل. ولعبنا دوفون طريب بون ايكيب لا بلجيك، لعابه كاع يلعبوا في الاوروب، كاع لعابه ما تقدرش امبوسيبل تحكم معاهم السكور 0. لعبنا اللور شحال تاعها 90 مينوت ما تحكمش، ما نحكموش خويا 90 مينوت. الا قلنا مدرب اللي يلاقي الفريق هذا، عندنا لعابه ملاح يعني لا باس بهم. يا دي شونجمون شويه في ليكيب تاع اللعابه لا ديفونس لاكس مخصوص. الا نهضروا لا رياليتي مخصوص اللاكس. عندنا الميليو يلاقي يورغانيزي والله اللي نداطاك عندنا خويا الزنزله اللي نداطاك كاين واش لعب انت الله. ها ربحنا 1-0 باب الزهر بريمير ميطون ما كاش كاع شنقر. دوزيام ميطون داروا علينا. هذا فوتبول هذا ما شفنا والو. خير سعدان نكريتيكيو سعدان كريتيكينا الانجليز ماتش ماتش خسرنا مع هذا مي هذا ما كان والو صعب. ولكن منا دوك ولا شاف فانت كونطرا تاعو ابري لا كوب دي موند راه يشنقر كان يروح الله يسهل يخليها كان مقر ولا با يخدم ولا مباشر الله يسهل. كاع نبغوا الجيري كاع من لا غالب هاي السلام عليكم. السلام عليكم. عندنا جوار ملاح بصح ما عندناش ليكيب اللي يسمع ليكيب ما كاش. جوار كاع ملاح في مستوى مليح عند رواحهم بصح اللي يسمع ليكيب ما كاش. ها شوجمون تاع لا بلجيك دونطري دار شوجمون. هذاك شوجمون دار ديفيرونس في الماتش. مركا لي دو شوجمون اللي دارهم مركا لي دو بيت اللي هما اللي مركاو لي بيت. حنا شوجمون عيان داره يدير تاعنا كسموه تاع غرناطه ابراهيمي شويه يغاردي البالون يدير دونجي. اون جو لو تو بور لو تو. مادام هذه هي ابراهيم ما خسرنا معليش يسل كوريسان. المهم لعبنا، المهم روحنا كوب دي موند. بارك الله فيك. السلام عليكم. صحاب السلامة. فيفا l'Algérie jusqu'à la fin du monde. Viva l'Algérie, la Barça. Michel avec nous, il est congolais et il est supporter de l'Algérie. Pensez que du match? Merci beaucoup. Si j'ai soutenu l'Algérie parce que je suis africain. Notre souhait qu'il faut un pays d'Afrique puisse remporter, arracher le mondial. Nous avons compté sur l'Algérie, Cameroun,
Côte d'Ivoire et autres. Fort malheureusement, aujourd'hui, l'Algérie a plus d'expérience par rapport à la Belgique dans le mondial. Il n'y a pas longtemps que la Belgique vient d'accéder au mondial. Or, l'Algérie avait bien joué dès la première période. Fort malheureusement, ils n'ont pas su comment conserver les billes. Et la Belgique, vous savez, les Blancs sont organisés. Ils prennent leur temps avant d'organiser le mondial. C'est pas comme nous, il y a un joueur qui évolue à Manchester, soit en Italie, ainsi de suite. Après 6 mois de mondial, vous faites appel à tous ces joueurs pour se retrouver ensemble pour qu'il y ait cohabitation. Ce n'est pas le cas pour les Européens. Ils prennent leur temps. Un petit pays comme la Belgique en matière de foot s'est organisé il n'y a pas longtemps parce que ce sont des Européens. Or, l'Algérie, c'est un pays qui est habitué à passer souvent au mondial. C'est lui qui a fait l'honneur du Maghreb. Il n'y avait ni Égypte, ni Tunisie, ni Maroc. C'est l'Algérie qui est passé. Nous étions derrière l'Algérie en tant que pays africain. Bon, rien n'est encore perdu. J'espère que ça va aller. Je vous remercie. De rien. Une question. Comment Mboli, est-ce que vous appelez Mboli, le gardien? Mboli, le gardien. Notre gardien de l'Algérie, notre gardien algérien. Ouais. Vous savez qu'il est d'origine congolais aussi. Son père c'est un Congolais et sa mère c'est une Algérienne. Il joue avec l'équipe nationale. Est-ce que vous appelez le gardien? Mais c'est pour ça que nous avons souhaité que le gardien soit là. Voilà. Je les soutiens. C'est vraiment très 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 fort. Vive Bouteflika, vive Bouteflika. Merci beaucoup. السلام عليكم معنا حماني. وعليكم السلام ورحمة الله وبركاته. واش رايك في البارتيه هذه اللي فاتت؟ يا أخي المقابلة كانت ضعيفة من جانب الفريق الوطني. ما لعبناش كرة الحقيقة. لعبنا 90 دقيقة لعبنا في الدفاع. جات une action, on a marqué un but sur penalty. Sinon on n'a rien fait. Moi je crois que les joueurs, c'est pas la faute des joueurs. La faute incombe l'entraîneur. C'est ses consignes, les consignes qu'elle a données aux joueurs de jouer derrière pendant les 90 minutes. Et voilà, la défense elle a subi, mais à la fin elle a craqué. On a concédé 2 buts. Et voilà, c'est les conséquences des consignes de l'entraîneur. Justement, par rapport au changement qu'il a fait l'entraîneur, l'entrée de Larsen, l'entrée de Riles, est-ce que ça a apporté quelque chose à l'équipe? Non, ça n'a rien apporté. Normalement, quand la Belgique a égalisé, normalement, quand elle a fait sortir Mahrez, normalement, il devait faire rentrer Brahimi. Au moins, Brahimi, il provoque. Il provoque, c'est un bon dribbleur et tout. La preuve, il a sorti Mahrez, il a fait rentrer Mehdi Larsen, je ne sais pas pourquoi. C'était peut-être pour préserver le score. Voilà, c'est sûr, c'était pour préserver le résultat. Mais mauvais calcul. C'est un mauvais calcul. C'est pas de cette façon qu'on joue une Coupe du Monde. Maintenant, nous sommes dans l'obligation de gagner les 2 prochains matchs pour passer le second. Oui, on passe le deuxième tour si on va jouer l'attaque, bien sûr. Si on joue l'attaque. Mais si on joue de la même façon qu'on a joué contre la Belgique, c'est pas la peine. Il faut rentrer au bled. Voilà, c'est ça. Et moi, je te dis, la défaite d'aujourd'hui, c'est l'entraîneur qui... C'est la faute à l'entraîneur. Voilà. Les joueurs, ils étaient au top? Bien sûr, les joueurs, ils ont appliqué les consignes de l'entraîneur. Voilà. Ils ont appliqué les consignes. Quand قال لهم يلعبوا l'attaque, كانوا يلعبوا l'attaque. وهذه l'équipe رانا شفناها contre la Roumanie في جنيف. Elle a joué l'attaque, elle a marqué 2 buts. سبحان الله كيفاش اليوم contre la Belgique ما نلعبوش l'attaque. علاش؟ La Belgique c'est pas كيما يقول لك un foudre de guerre. C'est une équipe comme toutes les autres équipes, subhanallah. وكل لعبنا contre l'Allemagne ولا contre le Portugal ولا contre le Brésil كيفاش كنا غادي ندوز 6 ولا 7. Bien sûr. Un petit message à passer. أنا كون يدير عليا روروا اليوم هذا اللي تزيدش يرفد لي فاليز تاعو ويشور قسما بالله. يخلي تصفاوت يخلي نور الدين قريشي. راهم باقي لنا 2 تاع لي ماتش. On va jouer le tout pour le tout. Si ça passe, ça passe. Si ça casse وصايك. Voilà. هذا ما كان. Voilà. Un petit message à passer. ونشكر ستاد نيوز على هذه المبادرة الحسنة ونتمنى لهم النجاح. 1 2 3 فيفا الجيري وفيفا غيليزان. السلام عليكم. السلام ورحمة الله. واش رأيك في البارتية هذه بلجيك مع الجزائر؟ بارتية خويا بلجيك مع الجزائر
خسرنا لونترينور. On a perdu la partie à cause de l'entraîneur. Il y a pas ما كاش ما عندناش انترينور، ما عندناش انترينور. انترينور الله يرحم لك الوالدين اللي انا كون جيت في رحبته واقف يقول لك 40 كاين 40 مليون الجيريان انترينور. مي كاسكو تا في انت ميو؟ انا ما فهمتش دار ميو. لونترينور قال لهم سلكوا لي سانكم. ما شفناش جو. 10 تاع لي جوار باش طايحين علينا هو يسلك في راسه. واش ما نديرهاش خير ما كاش اونترينور ما لعبنا سون اونترينور ما عندناش اونترينور يفو دير سكيي. هو هذا لونترينور اللي عندنا حنا ساجي غير في لابخيس الجيريان الا كريتيك ساجي فيها. السعدان ولا هو يكريتيكي وي الي بون. واش لونترينور ما كلاهش قلبه لونترينور بلج غير كملت لا بروميير ميطون كان خاسر 1-0 لي شونجمون تاكتيك. هو قاعد يشوف فينا ان اونترينور اللي يبغي يبدل الجوار يعاود يبدل الراي تاع حتى الكومونتاتور في التي اف ان تلفها له. كان باغي يخرج طايدر عاود لنا خرج مجاني. يسي مان باسكيل في هذا لونترينور انا ما فهمت والو. انا ما سي با لا بين يقول لي بلي كاين 40 مليون دونترينور اون الجيري. هذه سهله باش تقولها ما شفنا منك والو. سما لونترينور ويلموت خير منه سما. حسب لي شونجمون اللي دار. دخل ابراهيمي. لي 40 مليون اونترينور اون الجيري خير منه باسكو ما دار حتى تكتيك ما ورانا والو. واش دار شادار سلكنا لسانا. عطيني اكسيون درناها حنا ابار البينالتي اللي جات الزهر. يوري لي الا حنا يجيب لي غير درنا فتنا 4 باس. الا درنا 4 باس يوريها لي ما شفناهاش. لي سبيسياليست يقول لك لا بروميير ميطون لي جوارا لا دوزيام ميطون لي سول انترينور. حنا في لا دوزيام ميطون اون روسي 2 بوت. صافي دير ما عندناش انترينور صافي تو دير ما درنا والو. هذه هي الحقيقه هذه ما نهربوش من الصح. الانترينور ما عندناش. شكرا فتحي. السلام عليكم. بلا جميل. السلام عليكم. معنا فضيل. واش رايك في البارتي هذه المقابله؟ بالنسبه للمقابله الشوط الاول لعبوا مليح. بالنسبه للشوط الاول لعبوا مليح وانما كاين بعض الاخطاء دارها المدرب ما استغلش الفرص اللي كانوا عنده وهذه هي الكره. يصلح روحه فوالا. وكاين اخطاء دارهم المدرب ولازم يصححهم. بالنسبه للفريق كاين ثاني بعض الجوار كانوا عيانين شويه وان شاء الله في دوزيام ماتش نحاولوا نيسيو باش نريكيبيريو ونعرفوا حنا باللي بلجيكا الجوار تاع غير يلعبوا في لي كلاب كرون كلاب. وحنا ثاني خصنا المنافسه كان خصهم بزاف منافسه ومهم ان شاء الله نفوتوا لدوزيام تور. السلام عليكم. نشكروا ستار نيوز. ستار نيوز. السلام عليكم. واش رايك لونترينور 0-0 40,000 زيرو. فاش ما عجبكش لونترينور؟ فما عجبكش يديفوندي لي انت. واحد يجي دابزك دير لي ديك وراكو. العب حل اللعب. خسرت ليسبان خسرت ب5. العب 2 شباب وخسر معليش. لا 2 شباب والخساره. ريزيتا ولا اونترينور روح قول له يسرح لنا عاد. الغنم يعرف يسرح كيما هكا يديرهم كاع الرول ويسرج فيهم. بارك الله فيكم انتم ثاني. السلام عليكم. قدم نفسي عبد الحكيم. كي قلت المقابله هذه الماتش الاولاني كان شباب شويه مليح بصح حنا تفائلنا ودينا بزاف الكونفيونس كي ماركينا البيت الاولاني حسبنا صاير ربحنا ما عرفناش نصعدوا على السكور هذا ومن بعد يلعبوا غير لا ديفونس. حنا لا ديفونس تمني قتلناها ولي باش بروفيتاو لوكازيون كي حنا ريكولينا ماتشي ريال قعدنا غير رول ومن بعد هما ولاو غير لاطاك. حنا تمني قتلونا ما مولينا ما نقرديوش لابال. نورمالمون كنا رابحين 1-0 ونقرديو لابال باش نقتلوا الوقت. حنا نحكموا لابال نرميوها نحوسوا غير نعطيو الاخر. ومام لي شونجمون اللي داروا ماشي سي با دي بون شونجمون اللي داروا. دخل لك هذاك الحسن ودخل لك سليماني قتل الماتش كاع ما جابوا والو لي شونجمون تاعهم. والله غالب. والبروشان ماتش ان شاء الله ان شاء الله يا ربي بس ما يلعبش بالطريقه هذه. نورمالمون يلعب لاطاك كيما مداري يلعب لاطاك ان شاء الله نماركيو. ممكن نخسروا مليحه تجي حلوه. انا بور لو كان اليوم لعبنا لاطاك وخسرنا ما بلجيك ما تحقرهاش. سي ان بون ايكيب مليحه وكاع ديجان عنا الاخر منا تكون لعبنا لاطاك وخسرنا والله تجي حلوه. هكذا دوك الشعب الجزائري هنا الجاليه الجزائريه هنا في ليل
راه غاضي كاع الحال من الماتش هذا ما هذيك كي ركينا الماتش كي لعبنا بزاف لا ديفونس تمني غاضي الحال انا بارسا يا خويا 1 2 3 في تحيه الجزائر.